سلام. خوبی؟ سلام. سلام. یا الله. سلام. سلام. خوبی؟ خوبی؟ سلامت. سلامتی. سلامت. ایگا ما. ها. امی استاد حاجی هم نما. زنجا همون پیاز شما کمش تو چی؟ لو دروی. ها. زنگ زیرم. گفتم ایا اون رو استاد جیرتیا، هیچ بیاسی این خانه. دست درد نکنه. سه درد نکنه. ابو توره دوشی چند دو تا تازه، تازه تمام چی با. ها. تازه تمام دوش تا حالا با هم اینو بیرون. خیلی دوتنشون سخته. ها. مهسا خوبه؟ ها، مهسا خوبه. خیلی قشنگه، دست درد. یه بچه سوایی. ها. مثلا آخه؟ ها. ای دفعه بشو. دره بزر بیا تیمو. به اون رو او جلو افتاد. خب. اون رو جلو افتاد تا یعنی اون رو یا اصلا یه کار کنی. استادم، ما زن یه پیازه، تا می پیا چی کنه. نیکا، بیله بیا کرم. بیله بیا، بیله بیا. برو داخل حوش بزن. دوباره به سه سوار جه چه نمنه. سلامت. هیچ کاری نکردین، خب استاد آوردم. ایتا رو استاد نوشتم. نه، استاد آوردم، خیلی شروعش کنیم حالا. یعنی یه دیوار بزنی؟ ها، یه دیوار بزنی. بعدش هم یه بعد دیوار خواب بزنه. این استاد ساختمون بیا. بعدش دیگه تصمیم می‌گیرم حالا چه کنم، یه ساختمونی درست کنم، نکنم، یه اتاق. تا کورنه دیوار، تا اونو چی چینگی؟ تا همون چی چینگی؟ ها. یا همون پیش تمیز کن. یا همون بعدی گفتیم یا بوده تا از اون گفتیم که یه اندازه فکر کنم اضافه رفته بود. چی میشه؟ اندازه اضافه. ولی خیابون اینجا بوده؟ ها. دقیقه. ها؟ ولی خیابون اینجا دقیقه. دیوار اینجا مال همسایه. دیوونه باید بچسبونی. او دیوونه باید بچسبونی. ها؟ دست درد نکنه. این لاشه تنش داری؟ سیمان نیست، سیمان. سیمان نیست. آره، دو تا سیمان نه. بین رنگش هم نیست، هم نیست. باش. چه جی اومد دیگه، چی بنشان. دست درد نکنه، خیلی ممنون. ریزه بعد، چی ریزه بس. چی جی اومد، بعد چه کار کنیم، چی جی اومد. دست درد نکنه، دست درد. حسابی برفی بس صبح ترشه به تا صبح بیا مسائلش هم جور کردی نخور. باشه. همین بعضی دفعه سه رگش کار کنی، زیاد گپو نیست. اون گپوی سه رگه. انتظاریش هم یعنی بسه؟ ترسه بزرگش استوا کنیم، بریزیم پای کار. صبح تا استا بخواب یا بزرگش بریزیم پای کار. یا ترسی. بس یه رگه، رگه میشه. بزرگش که